وعدہ ہا بھائی نال، وعدہ وفا ہو ڳیا، تہاݙے چہریاں دی زیارت ہو ڳئی۔ قصیدے پڑھݨا چاہنداں۔ صلوات سارے اچی آواز نال پڑھو۔ ٹھیک ہے، ٹھیک۔ قصیدہ پڑھیے جی۔ او ٻولو تاں سہی جیڑھے مجلس وچ ٻیٹھے ہو۔ پہلا قصیدہ بزرگو، میں معصومہ قم بی بی the عزت وچ پڑھݨا چاہنداں۔ بسم اللہ جی، خیر ہووے۔ اچھے چہرے تشریف فرما ہو۔ میرا دل چاہندا ہے، میرا شاہکار قصیدہ ہے جیڑھا میں جناب نوں سݨواوݨا چاہنداں۔ میرا دل ہے سݨاواں اڄ۔ ہک لمحہ میں ضائع نہیں کیتا، سفر بھی لمبا کرݨا ہے، نوکری بھی پوری ݙیوݨی ہے۔ میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا، میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا، میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا، میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا، میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا، میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا، میرا دل ہے سݨاواں اڄ میں رتبہ قم دی ملکہ دا۔ زمین توں عرش تائیں سارا ہے رقبہ قم دی ملکہ دا، زمین توں عرش تائیں سارا ہے رقبہ۔ جرات نال ٻولو حیدری۔ زمین توں عرش تائیں سارا ہے رقبہ قم دی ملکہ دا۔ بہت مہربانی، وسدے رہو، آباد رہو۔ زمین توں عرش تائیں سارا ہے رقبہ، ٻولو، قم دی ملکہ دا۔ لالا وݙا، عظمت معصومہ قم۔ بابا جی، میں تلاوت کر رہی ہاں، میری سئیݨ کتنی عزت دی مالک، اللہ تہانوں سانوں او نگری وکھاوے جتھاں میری سئیݨ وسدی پئی ہے۔ اللہ ملک ایران دی محافظت فرماوے۔ میں ایݙا پیارا شعر تلاوت کر رہی ہاں، اتھوں کلیجے ٹھر جاسن۔ بیٹا بیٹھ جاؤ۔ زندگی دراز ہووے۔ عظمت معصومہ قم سئیݨ، میں تلاوت کر رہی ہاں، شعر جناب دی جھولیاں تک پہنچا رہی ہاں۔ مدینے مصطفیٰ ݙسدے، نجف وچ مرتضیٰ ݙسدے، مدینے مصطفیٰ ݙسدے، نجف وچ مرتضیٰ ݙسدے، نجف وچ مرتضیٰ ݙسدے، جتھاں 14 نظر آون ہے روضہ قم دی ملکہ دا، جتھاں 14 نظر آون ہے روضہ قم دی ملکہ دا۔ ماشاءاللہ۔ یا علی، یا علی۔ اچا ٻولو حیدری۔ زندگی دراز ہووے۔ لائیو مجلس ہے۔ ݙوہیں، ہک سید سردار ہے، ݙوہا میرا چھوٹا بھرا ہے۔ تے ہن ݙوہیں میرے علاقے دے۔ سالار وین عزاداری، علمدار عزاداری۔ اساں ہمسائے ہاں باہوا، میں ٹھیک کھلا تاں، ٹھیک ہے نا؟ اللہ انہاں نوں رنگ لاوے، اے وسدے رہن، آباد رہن۔ شعر پیا پڑھداں، معصومہ قم بی بی the عزت اچ میں قصیدہ تلاوت کر رہی ہاں۔ سہارا ہے ضعیفاں دا، فقیراں تے غریباں دا، سہارا ہے ضعیفاں دا، فقیراں تے غریباں دا، فقیراں تے غریباں دا، او کاظم شہنشاہ مولا ہے بابا قم دی ملکہ دا، او کاظم شہنشاہ تہاݙے بچڑے جیویں ہے بابا قم دی ملکہ دا۔ کوئی طبیعت خوش ہے جناب؟ زندگی دراز ہووے۔ حالات تہاݙے سامݨے ہن اور الحمدللہ ایران فاتح ہے۔ ٹھیک ہے جی، زندگی ہووے۔ اور ہݨ تک او منی کھلوتے ہن بھئی، بڑا ویکھو نا، ہک اسلامی ملک ہے تے اڳوں کتنے ہن؟ ٻولو تاں سہی، ڈھیر سارے ہن۔ تے ایویں نہ سائیں، اچھا، توں میرا حوصلہ ودھا ݙتا ہے، تھوڑا اڳاں آویں تاں تیری بڑی مہربانی ہے۔ قصیدہ میں ہݨ پڑھواں، زندگی دراز ہے۔ اڳے میں ہور قصیدہ پڑھواں، تیری ڳل توں میرا ذہن چینج ہو ڳیا۔ ٹھیک ہے جی۔ بدبخت لعین رذیل کولوں میں پڑھݨا ہے، داد تساں ݙیوݨی ہے۔ داد میں نہیں ݙیوݨی، میں قصیدہ پڑھݨا ہے، ٹھیک ہے جی۔ بدبخت لعین رذیل کولوں پچھ سڳدا ہے اسرائیل کولوں۔ بدبخت لعین رذیل کولوں پچھ سڳدا ہے اسرائیل کولوں۔ بدبخت لعین رذیل کولوں پچھ سڳدا ہے اسرائیل کولوں۔ اوکوں حیدری حملہ کھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، زندگی ہووے۔ ایران جہان تے چھا ڳیا ہے۔ اچا ٻولو حیدری۔ چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے۔ جیڑھے حیدر حیدر کردے ہن، او وچ میدان دے لڑدے ہن۔ جیڑھے حیدر حیدر کردے ہن، او وچ میدان دے لڑدے ہن۔ تاریخ دے وچ لکھوا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے۔ ٹھہر بھائی، زندگی ہووی، وسدا رہیں، آباد رہیں۔ کلھا ایران، ایران کیوں نہیں جھکیا؟ اور ایران جھک سڳدا ہی نہیں۔ توجہ ہے؟ اوندی وجہ کہ اور اتنیاں سپر پاور طاقتاں خوف زدہ کیوں ہن؟ میں سطر پیا پڑھدا بابا جی، بسم اللہ جی، خیر ہووے، زندگی دراز ہووے، ہر چہرے تے میری نگاہ ہے۔ ضد دا علاج لقمان حکیم کولوں کوئی نہ، تاں میں کے کر سڳنا؟ زندگی ہووے۔ بزرگا، میں شعر پیا پڑھدا، ایران کیوں نہیں جھک سڳدا؟ توں میری سطر پچا جاویں، پھر اتھاں نوکری ݙیوݨ آوݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ سر چا، اوندی وجہ کے جے ٻول سڳنا تاں سینے اتے لکھیا 14 دا ناں وی اے، فوج دے سر تے علماں دی چھاں وی اے۔ کیا بات ہے بھائی، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ وسدے رہو، آباد رہو، زندگی ہووی، غازی رنگ لاوی۔ ایران کیوں نہیں ݙردا؟ ماں پیو دے نصیب ہووے۔ ایران کولوں، بسم اللہ جی، طاقت کیڑھی ہے؟ سینے اتے لکھیا 14 دا ناں وی اے، فوج دے سر تے علماں دی چھاں وی اے۔ نوکر سرور دے چین دے ہیں، اساں ماتمدار حسین دے ہیں۔ نوکر سرور دے چین دے ہیں، اساں ماتمدار حسین دے ہیں۔ اے دنیا کوں سمجھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے۔ بہت مہربانی، زندگی ہووی۔ ہݨ آہدا کھلوتا ہے بھئی جنگ بندی کرو۔ اڄ صبح دیاں خبراں چ، ٹھیک ہے، اڳے تک نہ صبح پمدی۔ زندگی دراز ہووے تہاݙی۔ ایندی وجہ کہ اسرائیل، اس دا حامی امریکہ، اور جتنے اس دے حامی ہن، انہاں دی اکھ اچ اکھ پا کے اساں ڳل کیڑھی آکھی ہے، چلݨی نہیں تیرے کوئی چالاکی ہے، او تاں تجربہ حملہ دا باقی ہے۔ او ٻولو جیڑھے ٻول سڳدے ہو، تہاݙی زندگی ہووے بھائی۔ غازی رنگ لاوی۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، وسدا رہیں، آباد رہیں۔ چلݨی نہیں تیرے کوئی چالاکی ہے، او تاں تجربہ حملہ دا باقی ہے۔ نہ جیندے ہن، نہ مردے ہن، پئے خواباں وچ وی ݙردے ہن۔ نہ جیندے ہن، نہ مردے ہن، پئے خواباں وچ وی ݙردے ہن۔ ایویں لڳدا ہے لڑن رضا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے۔ ٹھہر بھائی، ٹھہر بھائی، زندگی ہووی۔ اچھا جی، حماد بھائی، میری نوکری ہے، میں پھر پڑھ ݙینا۔ کوڑے منہ والیا، ہݨ تینوں کوئی پتہ لڳ تاں ڳیا ہے نا۔ ہݨ آہدا ودا ہے، جنگ روکو، جنگ روکو، چلݨی نہیں تیرے کوئی چالاکی ہے، او تاں تجربہ حملہ دا باقی ہے۔ نہ جیندے ہن، نہ مردے ہن، پئے خواباں وچ وی ݙردے ہن۔ نہ جیندے ہن، نہ لڳدا ہے لڑݨ رضا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے۔ بہت مہربانی، میں راضی ہاں، میں مطمئن ہاں۔ اتنی گرمی اچ اتنی داد، حسین دی ماں توں عزتاں عطا فرماوے۔ پوری دنیا حیران پریشان ہے، پوری دنیا۔ او آہدن، ایران تاں ذرہ برابر ہی، ایران تاں بالکل، ایران نوں خوف ہی کوئی نہیں، ایران مطمئن ہے۔ ایران نوں خوف ہووے کیویں؟ ذرا سر چا۔ ہݨ بابا جی، ہݨ کیمرہ پھیریں تو ہݨ ویکھیں، ہݨ مینوں داد کتنی پئی ملدی ہے۔ قصیدے دا دل شعر حماد جیویں میں جناب دی جھولیاں تک پہنچا رہیا ہاں۔ سر چا جے ٻول سڳنا تاں ایران کیویں ݙرے، ایران نوں بھائی جان خوف کیویں آوے۔ جس قوم دی طاقت حق دا ولی ہووے، خاک شفا ہووے، ناد علی ہووے۔ تہاݙی زندگی ہووے۔ یا علی، یا علی۔ کوئی طبیعت خوش ہے جناب دی؟ زندگی دراز ہووے۔ جس قوم دی طاقت حق دا ولی ہووے، خاک شفا ہووے، ناد علی ہووے۔ او عرفان اساں ازمایا ہے، اے آصف سمجھ چ آیا ہے۔ عرفان اساں ازمایا ہے، اے آصف سمجھ چ آیا ہے۔ بھل دشمن گھر دار آ ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے، ایران جہان تے چھا ڳیا ہے۔ وسدے رہو۔ ہک سطر میں بزرگاں واسطے پڑھدا، ہکا سطر صرف۔ پھر کدی بسم اللہ جی، زندگی موقع ݙتا تے ڈھیر قصیدے پڑھیے جناب۔ رل ایویں در بدر، ظالما توں ضد نہ کر، رکھ علی دے در تے سر، من میری صلاح۔ بہت مہربانی۔ سوالی نے سوال کیتا، مولا بکھاں کھاݨا کھوا۔ سݨدے ٻیٹھے ہو؟ علی فرمایا، کمبر کھاݨا ݙے۔ آہدا مولا کھاݨا دسترخوان اچ ہے۔ علی فرمایا، دسترخوان ݙے۔ آہدا مولا دسترخوان صندوق اچ ہے۔ علی فرمایا، صندوق ݙے۔ آہدا مولا صندوق اٹھ تے۔ علی فرمایا، اٹھ ݙے۔ آہدا مولا 70 اٹھ دی قطار ہے، پتہ ہی نہیں کیڑھے اٹھ تے صندوق ہے۔ علی فرمایا، کمبر قطار ݙے چا، میں علی آں۔ شاباش، شاباش، شاباش۔ یا علی، یا علی، زندگی ہووی، قطار ݙے چا، میں علی آں۔ نبینے دے ہتھاں تے مہار آئی۔ آہدا اپݨی قسمت، منگی روٹی تے ملی رسی۔ اتھاں ہݨ کمبر نوں اپݨی پئے ڳئی ہے۔ کمبر سوچیا، اے ہے انھا، تے مولا آکھے چا تے رلے ونڄ، تے میں تاں اٹھ چرائیندا رہیم۔ سݨدے ٻیٹھے ہو؟ جلدی نال آہدا ہے، اکھاں منگ، اکھاں، علی نوں آکھ، اکھاں لائے ݙیوی اللہ کولوں۔ اکھیں اومنیاں ویکھیاں تینوں کتنے عطا کیتس۔ ہتھ ٻنھ کے آہدا ہے، مولا اکھاں ݙیو، نہیں تاں جتنا کُ ݙتا ہی نے، عرب والے میرے کول لے لیسن۔ کمبر اس نوں آکھ مہار اکھاں تے پھیرے۔ مہار اکھاں تے پھری، اکھاں ملیاں۔ 70 اٹھ دی قطار، ہیرے جواہرات نال لݙے ہوئے۔ علی دے داند تے دید پئی، اس تے ڳل کیڑھی آخری آئے۔ علی بھکاریاں کوں رزق ݙیندا ہے، او پل دے وچ امیر چا کریندا ہے۔ ہے دستور، ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد، او جیندے جیندے ہاں دل آ کردے وچ مشکل دے میں۔ میں صدقے ہوواں۔ جیندے جیندے ہاں دل آ کردے وچ مشکل دے میں۔ شالا اپݨے غم وچ نہ روویں۔ پایا ہتھ مظلوم دیاں زلفاں وچوں، جݙاں شمر نے نال جفا دے۔ سید آہدا تیری جرات نہیں، اڄ ڳنڈھ میری تے ہوندے ہتھ عباس۔ تیرا ماتم قبول ہووے۔ ڳنڈھ مہری تے ہوندے ہتھ عباس۔ سوہݨے آنسو آ ڳئے۔ اڄ 10 محرم ہی، اتنی ہائے ضرور کریں جو نال آلا مومن تیری ہائے دا گواہ بݨ جاوے۔ بابا جی، اللہ دی رضا دی خاطر اکبر دے کے، عباس دے کے، قاسم دے ٹکڑے چا کے، اللہ ہائے قبول کری، عون محمد دے کے، اصغر نوں تیر دا پاݨی پیوا کے، مہمان کہا کے، کربلا دی تتی ریت تے آہدا ٻیٹھا ہے، ہݨ میں غریب ہاں۔ اللہ تیری ہائے قبول فرماوے۔ بس 5 یا 7 منٹ میں منگداں وا، تیرے مزاج دے میں ݙو ویݨ کراں۔ 10 محرم نوں بزرگو، مطمئن ہو کے جملے سݨو مصائب دے۔ دل آکھی رو پویں، غریباں دی کہاݨی ہے۔ رو نہ سڳیں تاں ہائے چا کریں، ہائے نہ کر سڳیں تاں وت شکل بݨا ٻہہ جو جنت واجب ہے۔ اسمان توں ہک رقعہ نازل ہویا ہے، جس تے لکھیا ہویا، حسین تیں حد کر ݙتی ہے۔ میں اللہ چاہنداں توں کوئی شے منگ تے میں تینوں ݙیواں۔ اللہ ہائے قبول کرے۔ جیڑھے قدردان ٻیٹھے ہو، میرے امام فرمایا، میرا کریم خالق سب کجھ تیری رضا اچ ݙے کے وت ای میں حسین چاہنداں تیری ذات منگے تے میں ݙیواں۔ کیا بات ہے تیرے سݨݨ دی۔ اللہ دی آواز آئی، حسین، اڄ تینوں میں ہک وکھرا انعام پیا ݙینا کربلا دے میدان اچ۔ جیڑھے بندے ذاکری لفظ سݨ کے رو سڳدے ہو۔ حسین دی آواز آئی، میرا کریم خالق، صبر ساݙے کول، نبوت ساݙے کول، امامت ساݙے کول، نفاست ساݙے کول، عصمت و طہارت ساݙے کول، میرا اللہ وکھرا انعام ہے کیڑھا جیڑھا تیں حسین نوں ݙیوݨا ہے؟ اللہ دی آواز آئی، حسین، انہاں میری رضا اچ تینوں شہید کرݨا ہے، تیرا سر انہاں نیزے تے سوار کرݨا ہے۔ وجود ٻلیندا ہے نال سر دے، سر ٻلیندا ہے نال وجود دے۔ میں اڄ توں بعد قانون پیا بݨینا، اگر توں نیزے تے شام اچ قرآن پڑھیں، میں کربلا نوں معلیٰ نہ بݨاواں تاں میں خدا ہی نہیں۔ میں صدقے ہوواں۔ میرے امام فرمایا، میں اݙاہیں قرآن پڑھساں جدے میریاں بھیݨاں ویسن۔ خیام دے در تے آیا ہی، سݙ ماریس، میرے ترائے ݙینھ دے تسے پردہ دار۔ ہائے تاں کر چا یار، آیا تاں رووݨ ٻیٹھا ہیں، زندگی ہوئی، میرا چھیکڑی سلام ہووے۔ واہ بھائی واہ، تیریاں کوکاں قبول ہوون۔ شام اچوں آئی ہوئیاں تیرے تے راضی ہو کے جاون، دعا پیا کرداں۔ بی بی آہدی ہے، ٻاہر کیوں کھلا ہے، اندر آؤ، میرا زمانے توں نواب ویر۔ میرے امام فرمایا، عالیہ بھیݨ، نانے دی امت اتنا ماریا ہے، میں زخمی اتنا، متاں کئی پردہ دار مرݨ توں پہلے نہ مر ونڄے۔ خیام اچ بابا جی آیا ہی، ہر پردہ دار نال میرے امام وداع کیتا ہے۔ وت اتھے آیا ہی، اس دے خیمے اچ جیڑھا 40 سال رت رونا ہے۔ یتیمی دی دستار ٻدھائی ہے زین العابدین نوں، تے فرمایس، میرے کس ونڄݨ توں بعد انہاں دا اکبر ہی توں ہیں۔ ہائے تاں کر چا، انہاں دا عباس ہی توں ہیں، انہاں دا سجاد ہی توں ہیں۔ میرے امام فرمایا، تے میری دھی دی پارت ہووی، میرے سینے توں سوا سمدی نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، دھیاں دے پردے ہوونی۔ وت خیام اچ آیا، 4 سال دی دھی نوں چایس، جھولی اچ ٻٹھایس۔ بی بی آہدی ہے، بابا میدان نہ ونڄ۔ ایہا جملہ سݨیں تے ہائے کر چھوڑیں۔ میں ݙو ویݨ کر کے برآمدگی کرا چھوڑاں، لیکن بھائی دا خلوص ہے، میں کوشش کھلا کرداں، میں ݙو جملے جناب تک پہنچا لواں۔ میں صدقے ہوواں۔ اور ہر بندے دی ہک مضمون پڑھݨ دی ہک ترتیب ہوندی ہے، محنت ہوندی ہے، زندگی دراز ہوئی۔ معصومہ، میدان کیوں نہ جاواں؟ بابا کے چاچا غازی ڳیا، جیندا نہیں ولیا۔ قاسم ڳیا تاں ٹکڑے آئن، اکبر ڳیا تاں برچھی لڳ ڳئی ہے۔ دھی دا سر چم کے فرمایا، توں میرے مشن دی بھائیوال دھی ہیں۔ جتنے اوکھے وقت آونی صبر نال گزار چھوڑیں۔ لوہے دا جگر ہئی تاں کنڈ کر ٻہہ۔ اٹھائے ٹھالیوں جیڑھلے میرے امام آکھیا صبر نال گزار چھوڑیں۔ پیو دی داڑھی چم کے آہدی ہے، دھی دا وعدہ ہے، شمر مریندا رہسی، میں چپ کر کے جھݨکاں جھلیندی رہساں۔ واہ بھائی واہ، ایہو حق ہے، بس اتنا ہی تاں میں چاہندا ہوں۔ نوکر ہاں، نوکر ہاں، زندگی ہووی، شمر مریندا رہسی، میں جھݨکاں جھلیندی رہساں، میں صدقے ہوواں۔ دھی نال وداع کرݨ توں بعد، عالیہ بھیݨ، مینوں پراݨی پوشاک چا ݙے، میں زیب تن کراں، میری نماز دا وقت پیا ہوندا ہے۔ نماز نہ چھوڑی کر، ٻہوں اوکھی بچی ہے نماز۔ بی بی آہدی ہے، توں ہیں میرا زمانے توں نواب ویر۔ جتھے توں پیا وینا، اتھے سارے ہی تیرے قاتل ہن۔ تینوں کن گھن ونڄاں، تینوں کتھے لکاواں؟ پراݨی پوشاک کیوں منگدا ہیں؟ میرے امام فرمایا، میں امام آں، ڄاݨنا۔ اے ایݙے ظالم ہن، انہاں مینوں مرݨ توں بعد ہی مارݨا ہے۔ انہاں میری لاش تے لٹ پاوݨی ہے۔ انہاں میرا کمر بند لہاوݨا ہے، انہاں میری انگل کٹݨی ہے۔ پراݨی پوشاک زیب تن کیتی، اس مرتجز دے قریب آیا۔ ہک پیر رکاب اچ پایا، سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، سݙ ماریس، عباس، اکبر، قاسم کن ڳئے ہو؟ میں ایݙا غریب ہو ڳیاں، مینوں گھوڑے تے سوار کراوݨ والا ہی کوئی نہیں۔ توں کتنی ہائے کر سڳنا؟ یا کوچ اچ ہک بی بی the ہتھ آیا ہے۔ بی بی آہدی ہے، چڑھ آ، میں زہرا آپ چڑھاوݨ آئی ہاں۔ میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں، تیرا ہک وال ترٹے ہا، میں سارا سارا ݙینہہ روواں ہا۔ مرحبا، حسین دی ماں راضی ہووی۔ مرتجز تے سوار ہویا ہی۔ ہک جملہ حماد بھائی میں مولا دی جنگ دا پڑھداں، اس تے بعد چار ویݨ کرینداں۔ مقام نخیلہ توں جیڑھے زوار ہو تائید کریسو، میں او جگہ ویکھ آیاں، جیڑھے نیوے ڳئے اللہ تہانوں لے جاوے، جتھے 10 محرم نوں میرے امام ہک لکیر کھینچی آ، جس دا فاصلہ 2 میل دے قریب بݨدا۔ میرے امام فرمایا، ظالمو، تساں جو میرا اکبر ماریا، میں کوئی غریب ہاں؟ اگر کہیں طاقت ہے تاں لکیر کراس کر وکھاؤ، میں بتول دا پتر ہاں۔ اتھوں تلوار تے رہوار آپس اچ ٻولن۔ تلوار آہدی ہے، توں کر تیزی گھوڑا جو حیدر بہادر دی تلوار میں ہاں۔ قلعہ کوٹ خیبر اݙایا میں پل وچ تے جنگاں جداول دی ہوشیار میں ہاں۔ گھوڑا آہدا ہے، جے حیدر بہادر دی تلوار توں ہیں، تاں احمد دے راکب دا رہوار میں ہاں۔ جئیں پاسے شاہ گھوڑے دیاں واڳاں اٹھا چھوڑیا، تے جولان ݙیوے تے انبار لاشاں دے لا چھوڑیا۔ جیڑھلے چوتھا حملہ کیتس نا، توڑے جو 71 دیاں لاشاں چا چا تھکا ہویا، کوچ اچ ہک بی بی the ہتھ آیا۔ بی بی آہدی ہے، انج لڑنا ہاوی تاں میرا عباس کیوں چپ اچ مرایا ای؟ بی بی آہدی ہے، میرے غازی نوں لڑݨ ݙیویں ہا، میرا غازی تاں ہتھ افسوس دے ملیندا ٹریا۔ مرحبا۔ میں تیرے ویݨ قبول ہوون، میں صدقے ہوواں۔ ہݨ لتھا ٻیٹھا ہی، حیوان دی وفا ویکھ۔ ہک پاسیوں تیر پئے آندن، ہک پاسا چا کیتا، جیڑھلے ہک پاسا تیراں نال پر ہو ڳیا ہے، وت ٻیا پاسا چا کیتا، جیڑھلے ٻیا پاسا تیراں نال پر ہو ڳیا ہے۔ اپݨی ٻولی اچ ٻول کے آہدا ہے، چڑھ آ، دھی سݙیندی کھڑی ہئی۔ صدقے، صدقے، صدقے۔ آہدا چڑھ آ، تیکوں مدینے گھن ونڄاں۔ واہ بھائی واہ۔ چڑھ آ، تیکوں نجف بابے کول گھن ونڄاں۔ چڑھ آ، تیکوں خیمے پہنچاواں۔ مرتجز آہدا چڑھ آ، سید آہدا نہ نانے کول وینا، نہ بابے کول وینا، نہ بھیݨاں کول وینا۔ مرتجز آہدا تاں کن وینا، ہتھ ہے نی ماتم واسطے۔ رو کے سید آہدا اے گھن ونڄ اکبر دی او لاش اتے، جیندی ہݨ مس لہندی پئی اے، جیکوں سال 18 او برقعیاں وچ آوا میݙی بھیݨ پلیندی رہی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ میں صدقے آواں، لتھا ٻیٹھا ہے۔ اگر ماتمی میری آواز سݨ رہے ہیں تاں سواری لایو میرے امام دی۔ میں صدقے آواں، ہک حرامی تیر ماریا ہے، ہائے تاں کر چا۔ میرے امام دے سڄے پاسے چ لڳا ہے۔ ہݨ اتھاں مرتجز گوݙی لائی ہے، ہائے نہیں پیا کر سڳدا۔ پاسا لایا، آہدا چڑھ آ، تینوں کیویں کلھا چھوڑاں؟ مینوں او وقت یاد پیا آندا ہے جݙاں جگیر غرناطہ چوں میں امام مجلی دے نال آیا ہم۔ مولا جمعے دا روز آ، صبح the time آ، تیری ماں مینوں وکھرا لے ڳئی آ۔ چادر اچ جوں پائی ودی آ، آہدی آ، میرے پتر دا گھوڑا ہے، جوں کھا لے، میرے حسین نوں کلھا نہ چھوڑ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، نوکر ہاں، تیرے ویݨ قبول ہوون، تیرے ویݨ قبول ہوون۔ آہدی آئی، میرے پتر دا گھوڑا، اے جوں کھا لے، میرے حسین دی پارت ہووی۔ اللہ اکبر۔ کوشش کیتی ہے، چلو ہک ویݨ میں کرداں۔ ہک پیر رکاب اچ پایس، چڑھݨ لڳا ہے۔ بابا جی ہک حرامی تیر مارا ہے، ہائے تاں کر چا، میرے امام دے سڄے پاسے چ لڳا ہے۔ سید آہدا ہے، میکوں زخماں چا او مجبور کیتے آئے، کھا درد ڳئے صغریٰ دے، میں زین تیری تے ٻہہ نہیں سڳدا، لا پاسا یار لہا دے۔ سید آہدا میرے پھس ڳئے نی پیر او رکاباں وچ، میکوں ویر عباس بلا دے۔ ماتم ثواب ہے۔ میرے پھس ڳئے نی پیر، لایا میرے امام دی سواری، میرے پھس ڳئے نی پیر او رکاباں وچ، میکوں ویر عباس بلا دے، میکوں پک تھی ڳئے۔ مرحبا، میں صدقے ہوواں۔ لتھا ٻیٹھا ہے، آہدا ٻیٹھا ہے، کوئی ہووے ہا جیڑھا تیمم واسطے مٹی لے آوے ہا۔ ہائے کریں بھائی، میں تیمم کراں تے سجدہ ݙیواں، نبی میرا سجدہ ویکھن۔ دھی گھوڑیاں دے سنباں چوں گزردی ہوئی مٹی چا کے آئی ہے، آہدی ہے، بابا کر تیمم تے پڑھ نماز۔ ہائے تاں کر چا۔ اتھاں حالت ہے، ادوں ظافر، میرے امام دی سواری آ ڳئی۔ ادوں ظافر پتر نوں پنجواں سہرا پیا پیندا ہے۔ عامر نامی جن نے سارے چ خاک روائی ودا ہے۔ لیا سامݨے جے آ سڳدا ہے تاں میں صدقے ہوواں۔ عامر آہدا، ظافر تینوں پتر دیاں خوشیاں یاد ہن؟ کربلا اچ پیر کلا پیا مریندا ہے۔ ہر کوئی مارݨ آلا، کلا مریوݨ آلا۔ میں صدقے ہوواں۔ ہݨ میݙو ݙیکھ، میں ہک ویݨ کراں۔ ظافر سہرے تروڑن۔ میں صدقے ہوواں۔ میݙو ݙیکھو بھائی، میݙو ݙیکھو۔ کربلا چ آیا برادری نال رلا کے۔ سید آہدا، ظافر، ظافر آہدا، مولا مینوں کربلا دی جنگ دا حال سݨا۔ رو رو کے میرا امام آہدا ٻیٹھا ہے، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا، لال کُس ڳیا ہے میرا 18 سالاں دا۔ ہائے کیا جواب ݙیواں میں، ماتم ثواب ہے۔ لال کُس ڳیا ہے میرا 18 سالاں دا۔ مرحبا، شرما کے نہیں، کرلا کے رو امام دی غربت تے۔ سید آہدا، ظافر، توں تاں ہݨ آیا ہیں، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا، لال کُس ڳیا ہے میرا 18 سالاں دا۔ ظافر آہدا، مولا، مینوں مکمل حال سݨا۔ رو رو کے میرا امام آہدا ٻیٹھا، کیڑھے کیڑھے حال سݨاواں؟ لازم پہلے لاش میں اصغر دی چائی ہے، او نرم ہئی بدن میں گرم ریت پائی ہے۔ ہائے لازم پہلے لاش میں اصغر دی چائی ہے۔ ختم ہو ڳئی مجلس۔ 13ویں ضرب تے بابا جی سر تن توں جدا ہویا ہے۔ اس کمینے انج کر کے میرے امام دا سر چایا ہے۔ جدے جدے سر چا کے ویندا ہے، 4 سال دی دھی اڳوں تے ول آندی ہے۔ جیڑھا حلقے دا ماتمی ہے، ہتھ چاوے، جیڑھا ماتم ثواب سمجھدا ہے، ہتھ چاوے۔ سر تے ماتم دا پرسہ، نکے نکے ہتھ بنھ کے بزرگو آہدی ودی ہے، نہ چا انجے توں ظالم دے وال ٹٹدے، مدھیا تیو میرے ساہ ویندے رکدے، نہ چا انجے توں ظالم۔ بسم اللہ، بسم اللہ، ویݨ قبول ہونی، ویݨ قبول ہونی۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، سوہݨی عبادت کر ٻیٹھاں۔ بی بی آہدی ہے، بابے دا سر مندے، اتنی گرمی ہے، تیرا اتنا گریہ ہی، حسین دی ماں تیرے تے راضی ہووے۔ میں صدقے ہوواں، اللہ اکبر۔ مولا دی سواری دے ہک دفعہ ویکھو، ایدی حالت توں پتہ لڳدا ہے، اس گوݙی لائی ہے، اس پاسا ہی لایا ہے، ایدا سوار کُس ڳیا ہے۔ ہائے تاں کر چا یار۔ زندگی ہووی، جݙاں اڳلے سال بزرگا، میری منت ہے، اسے وقت دا حال نوں کوئی ذاکر شہادت پڑھے تے مولا دی سواری لے آوے، نال 4 سال دی سیدزادی ہووے، ہائے تاں کر چا، جئیں کالا برقع پایا ہویا ہووے، گھوڑے دی واڳ پکڑی ودی ہووے، ایہو ویلا جیلے آہدی ودی آ، کتھے لہایا ای؟ شاباش، شاباش، شاباش۔ یار سارے ماتم کرو نا، ثواب ہے۔ نکے نکے ہتھ بنھ کے آہدی ودی ہے، نہ چا انجے توں ظالم دے وال ٹٹدے۔ میری زندگی ہووے۔ جے تیرے اندر گوشت دا دل ہے نا، تاں توں ماتم کریسیں۔ لوہے دا ہئی تاں مقدر دی بات۔ بی بی آہدی ہے، بابے دا سر مندے، میں آپ چینی ہاں۔ بی بی منگیا تاں سر ہے، اس کمینے معصومہ نوں جھڑک ݙتی ہے، ہائے تاں کر چا۔ اتھے آئی ہے جتھے غازی دی لاش پئی آ، چاچے دی لاش تے جھڑ پئی ہے۔ آہدی ہے، چاچا ٻولیا، میں سر منگے دی آ، او تماچے مریندے۔ سارے ماتم کرو۔ او کھنجے ݙکھیندے، میں سر منگے دی آ، او تماچے مریندے۔ میں تاں آہدا کھڑاں، لوا گوݙی پاسا ذوالجناح دی۔ میں صدقے آواں۔ اللہ اکبر۔ میں صدقے آواں، رو رو کے آہدی کھڑی اے، میں سر منگے دی آ۔ سارے ماتم کرو نا، سارے ماتم کرو۔ جیڑھے ماتمی ہو، ادھا منٹ میݙو ݙیکھ، جیڑھا حسین دا ماتمی ہے، مولا دے ناں تے میں در ویکھ، میں ہک ویݨ کرداں۔ وت ذوالجناح دے بوسے لویں تے ماتم ہی کریندا رہیں۔ توں جو آہدا شیعہ روندن، میݙو ݙیکھو ماتمیو، اساں نہ رویا بھائی جان، اساں نہ ماتم کریا۔ جنگ آئی جواناں نال، میرے امام دی شہادت توں بعد بڑی عزت دے نال میریاں سیݨیں نوں محمل تے سوار کر کے مدینے چا پہنچاویں نا۔ اساں ڳلیاں بازاراں چ بزرگاں ماتم نہ کریا۔ لایا قرآن میرے سر تے رکھ، میرے امام دی شہادت توں بعد اے ظالم دے ٻچے نچ نچ کے آہدے ودے ہن، لڈو سارا سامان خیمے جلا تے اکبر دے لاشے تے گھوڑے بھڄا۔ یا حسین، سامان خیمے جلا تے اکبر دے لاشے تے گھوڑے بھڄا۔ ماتم حسین، یا حسین۔ دوبارہ پڑھ۔ ایک منٹ، ایک منٹ۔ ماتمی ہے، عزادار ہے۔ چلو روکے آئی۔ تاں وت میں ہک ویݨ کرداں، زندگی دا نہیں پتہ۔ ہݨ میرے تے سوال چا کر کہ آکھ مولا دا ذاکر، اے سر چا کے ڳیا کدے؟ اے لائن اتھے آئی آئی جتھے غازی دی لاش پئی آ، ہائے تاں کر چا۔ طعنہ مار کے آہدا عباس، اٹھی ݙیکھ سر کیندا اے۔ غازی دی لاش تڑپی اے، آواز آئی اے پیا ڄاݨ کے لنگھدا ای میݙی لاش اتوں تیݙا قاتل سر۔ ماتم حسین۔ ہائے۔ مجبور ہاں میں، میکوں آپ سمایا ای میݙے قیمتی پر۔ صدقے۔ غازی آہدا ہے حد مک ڳئی ہے، ودا شمر آہدا ہے تیݙیاں زلفاں وچ۔ ہتھ پا کے۔ رو رو کے ظالم دے ٻچے آہدے ودے ہن، لٹو سارا سامان خیمے جلا تے اکبر دے لاشے تے گھوڑے بھڄاؤ، لٹو سارا سامان خیمے جلا تے اکبر دے لاشے تے گھوڑے بھڄاؤ۔ ماتم حسین۔ یا حسین، یا حسین۔